ان شاء الله في هذا الفيديو اللي عنده كوم objectif c'est de savoir comment calculer les matériaux d'approvisionnement. Avant de commencer ce vidéo, premièrement بغيت نقول للناس حاول ما امكن يعني في هذه المدة تحافظوا على انك تقف دارك، تغسل في يديك مزيان بالصابون، تحاول ما تقيش اي حاجه اللي تيقيسوها الناس بزاف، مثلا الناس كيمشيو للبنكه ولا كيمشيو للحانوت ولا تحاول انك ما تقيش شي نقصتي يكون بليكا ولا شي حاجه، حتى لا قصتي راه ماشي اشكال عادي، غير سير للدار تغسل يديك بالصابون مزيان وتحاول انك ما تقيش شي حاجه في الدار حتى تغسل يديك. دونك جيسبيغ نكون انا وصلت الفكره، جيسبيغ ان اي واحد يحاول يبقى في الدار ويخرج، هذه يعني غير مده عاديه غدوز ان شاء الله. المهم فيها هو انه واحد عنده 31 يوم انه غيبقى في الدار يستغل، يحاول يقرا مزيان. دونك ليدي سي دو بروفيتي لوكازيون انك انت كاين في الدار، تحاول يعني تستغلها الماكسيموم. الوغ نرجع ليزاكس ديالنا. دونك ليزاكس عطانا الدوزاج، فوالا هذا غنسميوه الدوزاج ديال 350 كيلو، وهنا عطانا l'ouvrage à réaliser. Alors l'ouvrage à réaliser, c'est un poteau de 25 ou 25 fois 3 mètres. Voilà la vue perspective de ce projet. Donc ici 25 centimes, ici 25 centimes, et ici 3 mètres. Voilà. La question c'est de calculer les matériaux d'approvisionnement. Ça veut dire calculer les quantités de matériaux, ciment, sable, gravure. Donc pour calculer les quantités de matériaux, première chose, il faut calculer la quantité d'après les plans, et après de multiplier la quantité fois le dosage et fois le coefficient de perte. غادي نشوفوا الفورمول. premièrement نجيو هنا عند الكونتيتي بيطون، شحال كتساوي 0.25 فوالا هي هادي، عاد فوا 0.25 ديال لارجور ها هي، فوا 3 متر ديال لا هوتور. وحنا عندنا الكوفيسيون دو بيرت ديال لو بيطون هو 7%. دونك بيطون عنده كون بيرت 7%، بمعنى انه si vous réalisez 100%, alors عندك un perte de 7%. يعني انت راه قاديتي 100%، راه كتبقى عندك غير 93%. 93% هي كتبقى عندك. علاش؟ حيت 7% راه بيرت، راه غادي تضيع يعني شويه غيدخل في البالاج، شويه غيدخل عليك، شويه غيدخل في الكفراج هكا. دونك il y a de perte. Donc c'est mieux de réaliser 116%, car 7 sera en perte et le reste sera 100%. Donc je vais dire fois 1,03. Et là 0,7, désolé, 0,7. Donc elle a 100 de pourcentage. Et je calcule cette valeur. صراحة ما عنديش هذا التخصيص، المهم بعد غنبدا على الاكس. فوالا ماتنون غادي ندير ماتيريال. d'approvisionnement. Premièrement, on adopte ciment, CPG 45. Voilà. On va dire que le CPS. Donc, le cahier de prescription CPS, ouais. CPS, il nous dit que pour réaliser 1 mm3 de béton, nous avons nécessité 350 kg de ciment CPG 45. Donc, on va dire 300 kg multiplié fois X là, multiplié fois le PERT. Le PERT ديال الجرانولا كامل هو 5% وديال السيمون هي 3%. عرفتكم هاد لي بيرت تأكدوا منهم لأن ممكن تبقى شي حاجة أخرى. دونك 1,03.
عاوتاني بالنسبه للصابل عندنا الصابل عندنا فيها 8 دونك 0.8 علاش هاد 0.8 حيت 800,000 نقسموها على 1000 عطانا 0.8 متر كيب. علاش كنحسبوها بمتر كيب؟ لان هذه حتى هي بار متر كيب. دونك هذا بحال متر كيب بار متر كيب. علاش؟ لان هنا بور رياليزي 1 متر كيب دو بيطون دونك فوا هاد اكس هذا اللي هي اصلا بار متر كيب فوا البيرت اللي هو 5%. دونك غنمشي هاد العدد وتبقى لنا واحد العدد اللي هو بار متر كيب. نمشيو دابا الكرافي جي 0 والكرافي جي 1 والكرافي جي 2. جي 0 عندنا فيه 850 دونك 0.85 و جي 1 عندنا فيه 900 دونك 0.900 و جي 2 عندنا فيه 650 دونك 0.650 وعندنا لو عندنا فيها 180 دونك 0.180. هذه ديما فوا هذا العدد اللي لقينا في الاول دونك فوا اكس فوا هنا البير ديال الغرانيلا كامل 5% دونك 0.5 لو عنده 10% دونك 0.6 فوالا دي طريقة. دونك دابا شنو غادي نديرو؟ غادي ناخدو هاد لي كونتيتي اللي عندنا هنا ما نجمعوهاش خاطر هنا كيديرو بزاف كيمشيو كيتجمعو نجمعهم شنو ما عنديش حق نجمعهم كيفاش غتجمع السيمو مع الكرافي مع ما كيتجمعوش. دابا غادي حنا نحسبو لي بري نورمالمون حنا حسبنا لي كونتيتي دو ماتيريو نيسيسيتي بور اوفراج واحد هو البوطو. نورمالمون اش كدير انت كدير الميتري ديال لوفراج كامل يعني ديال لو بروجي كامل. Et quand vous terminez l'avométrie, quand vous terminez le calcul de métrie pour tout le projet, tu vas faire la somme des quantités de béton qui ont même dosage. Les éléments, maintenant, dans le CPS, nous dit que tous les éléments en béton armé seront réalisés par le béton B5, par exemple. Alors je dois faire la somme de toute de la quantité de tous les matériaux ou bien de tous les éléments qui sont ou bien qui seront réalisés par le béton B5. Maintenant, j'ai la semelle ou le poteau ou le pouce le B5. Alors, je fais la somme des quantités de béton de semelle poteau poutre. Et après, je fais ce calcul-là. Et après, je multiplie ces quantités-là par le prix. Le prix de chaque élément. Du ciment, de sable, et ça nous donne le prix de matériaux d'approvisionnement. On va تعرف هذاك البروجي ديالك شحال غيدي لك في السلعه باش انت كدير واحد ليدي جينيرال دو فوت بروجي. الوغ كاين لي لو كو دو ماتيريو كاين لي لو كو دو ماتيريال كاين لي لو كو دو مان دوف كاين لي لا سوم دي فري دو شانتي téléphone, fax, location des voitures, le numéro de clôture, le gardien, tout ça, et quel sera le bénéfice. Donc tout ça vous aide pour maîtriser la gestion des travaux de change. خاصك هادشي ديرو باش انه كيعاونك في لا جيستيون طرافو شونج. يعني غتحسب شحال غادي لك السلعه، شحال غيدي لك الماتيريال، شحال غيدي لك الماتيريو، شحال غيدي لك لي فري شونتي et tout ça. Donc j'espère qu'on va la situation. On se retrouve dans la vidéo prochaine.